ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغطاتلتي مربات فنقل إير ميديا كما يتمسيو نلوم عربي 26 مسكرم شد زبالكو بكالايت حسن مربات قريبا لخو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تغطاتلتي باتيك أدامين ريا قداس زعبا نفلم لعلوايلوخ منغست إيرترا أب حبرات منغسات أمريكا زركب بمنيستر قديات وزا إيرترا آتو عثمان صالح زمراح تمالي مس آقد دست سب سلطان منغست أمريكا أب مونغ إيرتران أمريكان كهولو زقبو زتفلاليت أمدون ركباتن آقد داسي زتن زرباتن كم زكايدو أب زيناتات نباخوم أغربنا نيرنا نزو قدا زملكت منغست إيرترا لومي بمنغدي منيستر جينا بيلو آقد داسن حاجرن مغلت مبرهن زرقيحو يركبالو ازي منيستر جينا إيرترا آتيومان قبر مسكال لوما أماسيو أبقت تويتر أسفير وزر كبجلو حاج إرمغلتي كمجلو بغتتا نباخم كبلو سناي مكتال منيستر قدايت وجا إيرترا عثمان صالح تمالي معرة زكاير جلو حفشة وعلى حبرات هقرات نبرزدنت ترامب لعلوية مخاري قدايت أفريكا مستر ماساد فارس باولوس تراقبو أب مونغو كلتين هقرات داقماي متسار زقبرو لمنقدتات كمون أبقد دستو قدايت زباو سلام مرقان متحبار زلو تسفاتات العلو تزراريبو إذا أقد داس أخي بازي نرب حاكلتين هقرات حفشا زوبا كرنا أفريكان أبلعلي إيرترا زد تنبر زي مخني إقدا مساساي سعبين زد تغالله ناستات كلتا عسرتات عمتات جنحة تأقم ندحري جملس حادش معراف سرعاتا وكلتا ومتسار كم مقدم كم اون كم مبقسي كر الله وكبليو منيستر جينا إيرترا تيومان قبر مسكال لومي مغلتي وتيو زركب جلو منغست إيرترا إذا أب نيويورك زتخيده كم زعينت أقداسي ركبات نتي أب مونغ إيرتران أمريكان تجميرو زركب جلو تقومدون ركباتن أقداسن أتبابع المعراف مخانيو بمنغدي منيستر زينا بيلو نز مغلت زرقيحو زركب جلو أب كتالون أب مونغ إيرتران لعلوة سبسلطان منغست أمريكا بدرجة لعلوة سبسلطان ركبات كايد مخانو حابريتاتات النوات يركبالو ازي إيرترا هاجرنا مس حبرات منغستات أمريكا أبز حجي ساعات فتيراتو تركب جلا تقومدون ركباتن أبقد داسي اوانن مدرخن مخانو نعناني إيرتراويان فلين نتزلون أقداس كوين يركب منيستر جينا إيرتران منغستي إيرتران كا نستفت إروز ركب جلو ركبات حدش تسفان حدش معرافن مخانيهم لوم مغلتيتات زرقيحهم زركب جلو كبرى تغطاتلتي نابتي كالاين ري زعبا نسجر مزافر كاشحجر إثيوبيا زي تتحازو خوينو فانو زي كايدو زلو متأنا سفيح متكعتات كمون جنبار حرنوت أرمو أب كل الأرمو زي كايدو زلو تماساسالي وفرن متكعتاتن نسب سلطان سرعات بلتقنان واتهاد دراوين أزستومن أب فرحين شعلوتن يتيوهم يركبالو بفلاي فانو أب كبابيتات سمين والو زي كايدو زلو متأنا سفيح متكعتات سراويت فدرال ناي منغسي إثيوبيا كم مارخن كقتلن بترقاقم وانات أم محبراوي مراقبيتات يرلو بتوساق فانو نبوزعات عبيت كتماتاتن قطراتن ناي كل الامحرا كمون نقند مسمر والله أديسابا أبتحت قدتر مسمتاو ازو قداي أقالبو محبر سب عالم سحيبو يركبالو زتفلالي سبات مس إثيوبيا كربت زلوم لومي حزو مخوتو أبزو علو تنتانتاتن مجلتيتاتن إذا فانو زي كايد زلو متأنا سفيح متكعتات حادقنيا سعبينات زلويو من الوقت نفانو إيرترا ويجبتي حاجزاتي وركتالو انت دهالين حادقنيا سعبينات كهلو وسلزخل كلتين هقرات إثيوبيا كرقاقا لعل قدن تران كتاوتالون فانون جنبار حرنوت أرمون نسرعات بلتقنا كاب سلطان اليوم أب أديسابان 4 كيلون انت دامتيوم أب إثيوبيا زوبا كرنا أفريكان حادقنيا سعبينات كخصتي زبل زتفلالي تحفاتن مجلتيتاتن ناوهت يركبالو إثيوبيا فحتبل زمت أيمتا أب 4 كيلو نعناني إيرتراويان زقد سنة يكونن كابز حجي زولو سرعات بلتقنان عيشل مراحي نايت هاجر زخف زخونا يكون مراحن بعال سلطانن أب إثيوبيا كمت زخيل يكونن إذا حجي تفتيرو زركب زولو شغلتن كم زعينة تنتانتاتن كام من تايزنا غلن بنايمن مبحيتات يوهاب كم زلون نمردو زي شجرا يكونن
ፋኖ ድሮበዝ ዘካሄደ ዘሎ መጥቃዕታት ንሰራዊት ፌደራል ናይ መንግስቲ ኢትዮጵያ ሙሉእ ብሙሉእ ክደምስሶን ክማርኾን ከምኡውን ንስትራቴጂካውን ዓበይቲ ከተማታትን ቦታታትን ገጥራትን ኣብ ትሕቲ ቁፅፅር ከእቱ ምኽኣሉ ስርዓት ብልጽግናን ወተሃደራውያን ኣዘዝቶን ዝሕዝዎን ዝጭብጥዎን እዩ ጠፊእዎም ዝርከብ ዘሎ ኤርትራን ግብፅን ንፋኖ ይሕግዝ ኣለዋ ዝብል ኣውያት እውን ብተደጋጋሚ እዋናት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ክዘርጋሕ ንዕዘብ ኣለና። እዚ ሎሚ ዝወፅእ ዘሎ ትንታነታት ምስ ኤርትራን ግብፅን ኣተሓይዝካ ኸኣ ስርዓት ብልጽግና መምርሒ ዝሃቦም ዝተፈላለዩ ጸሓፍቲ ናይ ምዕራባዊ ዓለም እዮም ከምዚ ዓይነት ትንታነታትን መግለፂታትን እናውፅኡ ዝርከብ ዘለዉ። ስርዓት ብልጽግና እታ ኣጥፍአ እየ ዝበሎ ፋኖን ግንባር ሓርነት ኦሮሞን ሕጂ ተመሊሱ ክጭፍጭፎም ምስ ጀመረ ናብ ኤርትራን ግብፅን ክስታት ኣቕሪብካ ከምኡውን ኤርትራን ግብፅን ኢትዮጵያ ንኽትረጋጋ ልዑል ግደን ተራን ክፃወታሉ እናበልካ ዘፍርሕ ትንታነታትን መግለፂታትን ምቕራብ ንዓና ንኤርትራውያን ስኽፍ ዝብለና ኣይኮነን። እዚ ሕጂ ዘሎ ስርዓት ብልጽግና ኣብ ስልጣን ንኽጸንሕን ትንፋስ ንኽዘርን ህዝብን መንግስትን ኤርትራ ዝሓለፈ 6 ዓመታት ከቢድ ዋጋ ከፊሎም እዮም። ስርዓት ብልጽግና ግን ተገንጢሉ ንህዝብን መንግስትን ኤርትራ ክሃርሜ ንህዝብን መንግስትን ኤርትራ ክወሬ እናበለ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ክዕገርግር ንዕዘብ ኣለና። ድሕሪ ደጊም ዝኾነ ይኹን ኤርትራዊ ሃገርና ኤርትራ መንግስቲ ኤርትራ ኢትዮጵያ ክትረጋጋ ኢሉ ዝኸፍሎ ዝኾነ ይኹን ዋጋ የለን። እቲ ዝኸፈልናዮ ከቢድ ዋጋ እንታይ ዓይነት ሳዕቤናታ እንቲልና እዚ ንሪኦን ንዕዘቦን ንከታተሎን ዘለና ስለ ዝኾነ ካብዚ ሎሚ ክወፅእ ዝወዓለ መግለፂታት ንርድኦ ነገር እንተዳሃሊ ግን ስርዓት ብልጽግናን ወተሃደራውያን ኣዘዝቶን ኣብ ዝለዓለ ፍርሕን ሻቕሎትን ኣትዮም ይርከቡ ምህላዎም እዩ። ፋኖ ሎሙን ንዝተፈላለየ ከባቢታት ኣብ ትሕቲ ቁፅፅር የእትዩ ይርከብ ኣሎ። ናይ ምርኮኛ ጀነራል ብርሃኑ ጁላ ሰራዊትካ ልክዕ ከም ተኣምሎም ክማረኹ ተራእዮም ይርከብ ኣለዉ። እዚ ምዕባለታት ሓያል ብዝኾነ መልክዕ እናቐፀለ ይርከብ። ክቡራት ተኸታተልቲ ናብ ሳልሳይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ብቐጥታ ምስ ሃገርና ኤርትራ ዝተተሓዘ ኮይኑ ድሕሪ እቲ ትማሊ ልኡኽ መንግስቲ ኤርትራ ምስ ላዕለዎት ሰበስልጣን ሕቡራት መንግስታት ኣሜሪካን ላዕለዋይ ተፀዋዒ ናይ ዶናልድ ትራምፕ ዘካየዶ ጽምዶን ዘተን ርክባትን ኣብ ልዕሊ ኤርትራ ተነቢሩ ዝርከብ ዘሎ ዝተፈላለዩ እገዳታት ኣሜሪካ ሓይላ ተጠቒማ ሙሉእ ብሙሉእ ክትኣልዮም ክድምስሶን ምዃና ሎሚ ምስ ጉዳይ ተተሓይዞ ሓበሬታታት እናተዘርግሐ ይርከብ ኣሎ። ከምቲ ኣቐዲምና ክንገልጾን ክንጠቕሶን ዝጸናሕና ሚኒስተር ዜና ኤርትራ ኣቶ የማነ ገብረ መስቀል ኣብ ልዕሊ ኤርትራ ብዘይሕጋዊ መንገዲ ተስገዲዱ ዝርከብ ዘሎ እገዳታት ክለዓል ሕቡራት መንግስታት ኣሜሪካ ክተልዕሎ ልዑል ግደን ተራን ከም ዘለዋ ኣብ መግለፂታቱ ጠቒሱን ገሊጹን ይርከብ ኣሎ። ዝተፈላለያ መራኸቢታት ከዓ ድሕሪ እቲ ትማሊ ዝተኻየደ ርክባት ኣሜሪካ ነቲ ኣብ ልዕሊ ኤርትራ ተነቢሩ ዘሎ እገዳታት ብምልዓል ኣብ ሞንጋን ኣብ ሞንጎ ኤርትራን ንዝፍጠር ሓድሽ ምዕራፍ ባይታ ንምንጻፍ ትሰርሓላ ክብላየን ትንታነታትን ዜናታትን እናሰርሓ ዝርከባ ዘለዋ ኣብ ልዕሊ ሃገርና ኤርትራ ብዝተፈላለየ ጭብጢ ዘይብሉ ጸለምን ሓሶታትን እገዳታት ተነቢሩ ይርከብ ኣሎ። መብዛሕትኡ እዚ እገዳታት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ምስ ኮራኩራን ኣኽላባታን ኣብ ልዕሊ ኤርትራ ሃገርና ዘንበረቶ እዩ ነይሩ። ሕቡራት መንግስታት ኣሜሪካ ሕጂ ምስ ህዝብን መንግስትን ኤርትራ ሓድሽ ምዕራፍ ተኸፍተላ ኣብ ዘላ እዋንን ሰዓትን ነቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዘንበረቶ እገዳታት ባዕላ ክትልዕሎ እቲ ዝሓሸ ኣብ ኢዳ ዝርከብ ዘሎ ኣማራጭታት እዩ። እዚ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ንዓና ንኤርትራውያን ኣገዳስን ጠቓምን ከም ዝኸውን ንምርድኡ ዘሸግር ኣይኮነን። እቲ ኣብ ልዕሊና ተነቢሩ ዝርከብ ዘሎ እገዳታት ሙሉእ ብሙሉእ ተተላዒሉ ጥራይ ኣብ ኤርትራና ሓድሽ ተስፋን ዝተፈላለዩ ምዕባለታትን ክንዕዘብ ኢና። እዚ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ዲፕሎማስያዊ ርክባት ካብ ኤርትራና ሓሊፎ ንሞያት ቀይሕ ባሕርን ዞባ ቀርኒ ኣፍሪካን እውን ኣገዳሲ ክኸውን እዩ። ስርዓት ብልጽግና ኣብዚ ሕጂ እዋን ምስ ኣሜሪካ ዝነበሮ ርክባት እናሓሽከረን እናሓርፈፈን ይኸደሉ ኣብ ዘሎ እዋንን ሰዓትን ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣንፈቱ ብምቕያር ናብ ሩስያ ሓገብገብ ክበል ንዕዘብ ኣለና። ሎሙ ናብ ሩስያ ምስ ፕረዚደንት ናይቲ ሃገር ቭላድሚር ፑቲንን ካልኦት ሰበስልጣን ናይቲ ሃገር ተራኺቡ ሩስያ ንኢትዮጵያ ኒኩለር ፀዓት ክትሃንፀላ ዘረባትን ስምማዓትን ከም ዝተኻየደ ካብ ሃገረ ሩስያ ዜናታት ይወፅእ ኣሎ። ኣዝዩ ዘገርምን ዘስሕቕን እዩ። ፋኖ ሎሙ ደፅባሕ 4 ኪሎን ኣዲስ ኣበባ ንኣቱ እናተባሃለ እዚ ዕሸር መልሓኻ ግዜ ንኽዕደግ ብከምዚ ዓይነት መንገድታት ንህዝብታት ኢትዮጵያ ምድንጋርን ድራማ ምስራሕን ስራሕ ኢሉ ተተሓይዝዎ ይርከብ ኣሎ። በዚ ኮይኑ በቲ
إذا أمون إيرتران أمريكان تفتيرو يزركب جلو أقداسي تقومدون ركباتن إيرترا هاجرنا كترب حلو لعل تخدتات هلو كبرات غاداتلتي فنكل إيرميديا نلوم شت أداليز نبركو وانا هنا قدسن سلسة زيناتات إذا تكاتاتلو تنعكم يجمسل نيرو صباح بكال مدوات كساب نراقب سلام وسناي أبجلكمو بروكم شدك ريب فنكل إيري ميديا